سائڻ سائين اسان جا دنيا جي ماڻهن جو مسئلو ڪهڙو آهي؟ سستي مسئلو آهي يا چستي؟ غور و فڪر تي ته ڪا به ڍل ڪانهي ڪا نه. غور فڪر ته مفت جو آهي نه. ۽ پرائي مت کان پنهنجي مت ڀلي. اسان ٿا چئون ته سستيء ۽ چستيء جو گهر ساڳيو آهي. موٽ ۾ جواب ملي ٿو ته اهو ته مسئلو آهي. اسان ٿا وري ان موٽ ۾ چئون ته The problem is the solution. ٻڌ آهي سڌ، فيصلي جي لاء هر ڪو آزاد ۽ ذميوار. الله سائينء جي سئين واٽ، ڏيهي پرڏيهي جند سنڌ ۽ سيني جي صفائيء جو سونهون اسان جو فقير جانڻ چن سڪ وارن سان ڳالهائيندي چوي ٿو ته موڳا رول نه پاڻ کي، اٿئي سخت وڏي سرڪار. ڌڻيء جي دروازي تي توبهه ساڻ گذار. پايو پاند ڳچيء ۾، تون آب اکين مئون هار. جانڻ چن ور کي، وسئون ڪين نه وسار. چڱي چال سڌار، من پرين پنهنجو ڪني.